السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر۔ جئیں بیل آئیکن دے، بیل آئیکن دبا۔ تہاکوں جیویں پتہ ہے، پہلوں ڳیا سے بلیال تے نعیم صاحب تے میں۔ ہݨ آ ڳئے ہیں اتھائیں گھر دے، اے ہیں کھڑے ہن مارکا، آہدے پئے ہن یار اساں تیݙے نال لینے شرط، میں کہ لاؤ سئیں۔ ول تہاکوں پتہ تے شرط لئی ہی نے، ہݨ مہربانی کرائے کنڈ نہ لوائے، چلو ایں چھوہریں دا منہ مٹھا کرواؤں چا۔ تے اتھائیں کرینے اللہ حافظ، اینڈ کرینے اللہ حافظ۔ ماشاءاللہ سئیں بلیال تے آ ڳیا، تے کوئی دھانتے دھوتے ہیں، کپڑے شپڑے چینج کیتے سے۔ تے یکے پگھر کولوں تیری پسینہ پسینہ تھئے ودے، اساں کہ چلو ایہو کر گھنوں۔ تے ساݙے سوتر وغیرہ آئے ودن، آہدے پئن یار ساکوں کݙݨ دا ولاگ نہیں پاتا۔ پا یار، میں کہ ٹھیک ہے توں آ، اساں ایہو کرینے ہیں۔ او ہݨ آندے پئن، آصف وی ہے، اپݨا نما ہے، تے مدثر وی ہے۔ ایݙی ایں سائیڈ تے ݙیکھو، اے آندے پئن۔ انہیں کولوں دعا سلام کر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت کیا ٹھیک ہے؟ توں نما۔ ٹھیک۔ دعا سلام کر انہیں کوں۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ توں۔ السلام علیکم بھائی جان، ٹھیک ہے، خوش ہے؟ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ایں بندے دے ویڈیو ٻہوں چھڑی کھڑی ہے، ایکوں لائک کیتا کرو سب، ایکوں لائک کیتا کرو، فالو کیتا کرو۔ اور انہیں کولوں مٹھائی، اساں انہیں کولوں مٹھائی تے ڈبہ کھاوݨا چاہندے، ایکوں فالو کرو۔ اے سئیں، میں تہاکوں ݙساں، اے آہدے پئن تے اے آہدے پئن بھئی اپݨا کیمرہ اپݨی نما۔ آکھݨا چاہندن بھئی مٹھائی اساں ایندے کولوں کھاݨا ہے، اے ویڈیو تے، ہک ویڈیو تے 1000 ویو آوے۔ تے میں کہ اگر ایں ویڈیو تے 1000 آ ڳیا تے ضرور میں تہاکوں مٹھائی دا ڈبہ کھویساں ادھا کلو دا۔ تے تہوں میں کہ میݙے اپݨے منہ داڑھی آلا بندے، ہݨ موسم خراب ہے، تساں اے نہ ایہا کرو۔ تے اگر تہاݙی مہربانی کیتی کرو، تساں پوری ویڈیو ݙٹھی کرو۔ تے اے ول ساݙے سوتر ملیر مطلب اے چیلنج کیتی کھڑن ساݙے نال۔ تے اگر انہاں کوں مٹھائی کھواوݨا چاہندے تاں ویڈیو دے وچ مزید اڳلے ولاگ دے وچ انہاں کول مٹھائی دا ڈبہ کھویسوں، اگر ایں ویڈیو تے 1000 ویو آ ڳیا تاں۔ ٹھیک ہے۔ تے اے لڳی پئی ہݨ ایہا اپݨی ݙیکھدے ہیں والا شرط لڳی پئی ہے، اگر آ ڳیا تاں ویو۔ کیویں آویسی؟ جی ہاں۔ ݙیکھ گھنو۔ انشاءاللہ تعالیٰ۔ چلو، ٹھیک ہے سئیں۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہوسو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی؟ ایں ٹائم میں جائے کھڑے آں اپݨی وستی دے نال پکی کسی تے۔ تے مارکا ول دیرہ نال آ ڳئے۔ تہاکوں پتہ ہے استاد کاشف ہوݨی تے مشتاق ہوݨی تھی ڳئے۔ اݙے ڄلدے پئے ہیں دیرے تے، کرن دے بعد ہفتہ تھی ڳئے آئے کائنی سے۔ اساں آکھیا یار چکر شکر لا گھنوں۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر، جیڑھا نواں بندہ آندا پئے بیل آئیکن ضرور دبا گھنسی۔ تے ڄلدے ہیں ول ماحول تہاکوں ݙکھینے اڄ وستی دا۔ او ول ساݙے نال ہی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ سئیں گیٹ وغیرہ رنگ تھیندا پیا، اساں آئے ہیں۔ رونقاں لڳیاں پئین۔ آؤ، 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 توں آ، توں آ، آ، آ۔ آ۔ اے سارا ولاگر بولو آ ڳئے، بس۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بہو۔ تساں بہو، تساں۔ اچھا، اچھا، بہو، ہاں، اچھا، بہو۔ بہو، تساں بہو نا، بہو۔ جی ہاں، ماشاءاللہ، رونقاں لئی کھڑے ہوئے، گیٹ وغیرہ رنگ کیتی کھڑے ہوئے۔ اُݙے ݙکھا یار، گیٹ ݙکھا۔ تے کاریگر ݙکھا لیا، ونڄ۔ کاریگری میں ادھر جھلکی ݙکھا لیا، زوم نہ کر، ادھر ݙکھا لیا، پریشان نہ گھٹ اپݨے۔ ݙکھا لیا، میں سڄو۔ اے سارا کاریگر ہے، چوتھی دیوار گیٹ کرݨا ہے۔ ہاں، تے کم کرواوݨا تے کروا سب دینے کرنا۔ اے سائیں، اگر جائیں رنگ کرواوݨا ہووے مکان یا کشا ٹی آر گارڈر، ایکوں سݙوا سڳدے وے۔ تے اے سارا کاریگر ہے، اے مکان تھی ڳئے، چٹا چونا وغیرہ اے سائیں کر ݙیندے ہر چیز۔